ملکی حالاں دلگوش کنیں۔ دبئی ءُ عمان ءَ ہوار ایدگہ خلیجی ملکاں ضلع کیچ ءَ ہوار مکران ڈویژن ءِ بازیں پوریاگر در ملک ءَ پسیتگاں ءُ بازیں بلوچ نوکری ءَ چہ کشگ بوتگاں، وتی ملک ءَ آہگ ءِ واستہ پریشان اَنت۔ شانی کہول ءَ لوٹ کتگ کہ دبئی ءُ عمان ءِ پاکستانی بلوچ ملک ءَ واتر آرگ بہ بنت۔ مطالبہ کناں وتی وزیر اعلیٰ جام کمال ءَ کہ مئے اڑے چیزی مردماں اود دبئی ءَ مسقط ءَ کہاں، ویزا آنی امارات کن، بلے آنی جند یعنی بارڈر کراساں۔ او پیسرا اے شفارس سرا یعنی بدواں گوازینتگاں، آ سیڑا برتگاں، بلے انوگ اے دور توکا آنی تک ورگ رسگ، آپ رسگ بلکہ مشکل بوگا ایں۔ نوں مئے اشانی یعنی چھانبین بی، بہرحال ہر دو امارات مثلاً شفارسکانانی توکا اشانی نام مام پاسپورٹ سجیں ہستاں، دزیا نہ شتگاں۔ صحیح نا؟ منی مطالبہ ہمیش ایں، اے دوران توکا بلکن 10، 12 مردم مئے کلاتک نندوکاں ہمودا پھنستگاں۔ اگاں اشانی آرگ بی، باز باز منتواراں حکومت طرف چے۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔